سلام و دروت سنگتاں، وش بات ئے، ہر جاگہ ئے سلامت بات ئے۔ اچھا، مرچیگیں مئے جہد اے بی کہ ما بلوچی سیٹنگ ءَ بکناں ایم ایس ورڈ ءِ تہا۔ ہما مردم کہ اولی رندا بلوچی یا اردو ایم ایس ورڈ ءِ تہا کمپوز کنگ لوٹاں، آہانی واسطہ اے جنجال بی کہ بلوچی ءِ سیٹنگ چون کنگ بہ بیتیں، بلوچی چطور نبشتہ کنگ بی۔ تو ایشی واسطہ یک درساں چہ شتریں نارمل تریں طریقہ ایش انت کہ تو کستیں روئے پاک اردو انسٹالر ءَ انسٹال کنے۔ برو گوگل ءَ پاک اردو انسٹالر، اولی لنک کہ کیت ایں، پاک اردو انسٹالر، اے سائٹ ءَ روئے۔ ادا چہ تو ایشرا ڈاؤن لوڈ کت کنے۔ ایشی ءَ ڈاؤن لوڈ فرام میڈیا فائر یا فرام سی نیٹ، کجام بھی جاگہ چہ تو ایشرا ڈاؤن لوڈ کت کنے۔ ڈاؤن لوڈ کنگا پد ترا فائل رسی اے شکلا۔ اے پاک اردو انسٹالر کہ استیں، اے رنگ ترا رسیتیں۔ کسانیں فائلے، ایگزی فائلے۔ ایشی ءِ انسٹال کنگ ءِ طریقہ سمپل ایں، سادہ ایں طریقے۔ ڈبل کلک کن ایشرا، او ڈبل کلک کنے آپشن کیت یس، یس کن۔ او انو منی کرا پیسرا چہ انسٹال ایں، پمیشکا منا موڈیفائی، ریپیئر یا ریموو آپشن دیگا ایں۔ شمئے کرا اے نیت ایں، نیکسٹ، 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 نیکسٹ تک کہ ہلاس بہ بی، انسٹال بیتیں۔ اچھا، ایشی انسٹال بوگا پد کمپیوٹر ریسٹارٹ لوٹی کسانے۔ تو ریسٹارٹ کہ کنے، او پدا کہ تو کائے تئی کرا ادا آپشن اے سب کہاں۔ پیسرا تئی کرا اے آپشن نئیت ایں، ادا انگلش آپشن جند ئے، پرچا کہ بائی ڈیفالٹ تئی سسٹم ءِ لینگویج تھنا انگلش ایں۔ بل تو وھدے کہ پاک اردو انسٹالر انسٹال کنے و سسٹم ءَ ریسٹارٹ کنے، تئی کرا ادا دو آپشن کیت ایں، یکے اردو ایں، یکے انگلش ایں۔ نوں ہمے اردو کیبورڈ کہ فونیٹک کیبورڈ ایں، ما ہمیشرا استعمال کت کنیں و بلوچی لکھت کنیں۔ او ایشی طریقہ ایش بیتیں، تو وھدے روئے ایم ایس ورڈ ءَ پچ کنے، ایم ایس ورڈ ءَ تئی کرا بلینک ڈاکومنٹے۔ ایم ایس ورڈ ءِ تہا ما ادا تئی کرا وھدے کہ انسٹال بیتا تو الٹ شفٹ ءِ سرا یا کہ روئے کلک کنے ادا، انگلش زورے یا اردو زورے، یا الٹ شفٹ شارٹ کٹ ایں، الٹ شفٹ اردو ءَ بارت، پدا الٹ شفٹ ایشرا انگلش ءَ کاریت۔ اولی سیٹنگ ایش ایں کہ تو ادا اے نشان ءَ جنے و رائٹ ءَ کائے۔ اے رائٹ انڈنٹ ایں کہ ما اے نیمگا رائٹ ٹو لیفٹ ڈائریکشن ءَ مارا ٹیکسٹ لکھگی ایں۔ اے رائٹ دگرے، اے رائٹ و رائٹ ءِ تہا فرق ایں۔ ما اے رائٹ ءَ ہم بوت کناں، ایشرا کلک بکناں ادا کیت ایں۔ بلے مارا بوگی ایں کنٹرول آر رائٹ سائیڈ ءَ، او مارا رائٹ ٹو لیفٹ ٹیکسٹ نبشتہ کنگی ایں۔ اچھا، اگاں تو بلوچی فونٹ کار انسٹال نہ کتا، او چیزے نبشتہ بکنے بلوچی ءَ، ما الٹ شفٹ ءَ جناں، اردو ءَ کایاں کہ مثال ءِ برا دل ءَ بلین کہ دل ءَ روک بی ہزار چراگ۔ مثال ءِ برا ما اے شعر لکھتا، اے شعر بائی ڈیفالٹ ایریل فونٹ ءِ توکا لکھگ بوگا ایں۔ تو ایریل فونٹ ءِ تہا ما ہم بلوچی ءِ ٹیکسٹ ءَ نبشتہ کت کنیں، ما اگہ بچار ہمزہ زیر زبر شریں حسابے لگتگاں۔ تو باقی فونٹ کیلیبری ایں یا ٹائمز نیو رومن ایں یا اے دگہ فونٹاں استعمال کت کنے، بلے بلوچی ءِ وتی فونٹ ہستیں۔ جمیل نوری نستعلیق ءِ فونٹے ہستیں کہ ما ایشرا استعمال کت کناں۔ نو جمیل نوری نستعلیق فونٹ ءِ لہتے لمیٹیشنز ہستاں۔ تو وھدے جمیل نوری نستعلیق ءَ استعمال کنگ ءَ مارا یک دو سمبل ہستاں کہ نہ لگ، یک سمبلے کہ آ شری سر نہ لگی۔ مثال ءِ ہبرا منا توارے کت۔ نو اے ہمے تھرڈ پرسن سنگولر والا سمبل ایں کہ ما ایشرا مدام اے حساب لکھاں۔ منا توارے کت۔ یا آئی ءَ را گوشتے۔ اے رنگ ءَ من اشرا لکھاں۔ بلے ہمے سمبل ءَ را اگاں تو بلوچی ءَ ما کہ بڑے یا ءِ سرا، مزنیں یا ءِ سرا ہمزہ زیر نبشتہ ایں، آ رنگ ءَ اگاں تو اشرا نبشتہ کنگ لوٹ ئے تو ایشی واسطہ شتریں فونٹ بلوچی نستعلیق ایں۔ تو بلوچی نستعلیق ءَ ما ادا استعمال کناں، پدا شمارا گوشاں کہ بلوچی نستعلیق شمارا کجا چہ رسی۔ مثال ءِ ہبرا من فونٹ ءَ چینج کناں ادا چہ، و من زوراں بلوچی نستعلیق۔ ایش ایں۔ ہمے دوئیں جملہ من لکھاں، منا توار کت۔ اے سمبل ءَ جوانیں رنگے لکھی۔ آئی ءَ را گوشتے۔ اے رنگ ءَ ما اے سمبل ءَ کہ استعمال کناں، اے جوانتریں۔ بلے تو ہردیں کہ ٹیکسٹ ءَ فونٹ ءَ پدا مٹ بہ کنے، اے رنگ ءَ نہ بیتیں، پرچا کہ اے سمبل باقی فونٹانی واسطہ جوڑ نہ بوتا۔ تو اگاں بیائے کیلیبری لائٹ ءَ، اے چینج بیتیں، ادا بیائے یا اے رنگ ءِ فونٹانی تہا نوٹو ءِ توکا بیائے یا کجام بھی دگہ فونٹ ءِ تہا بروئے، بلوچی نستعلیق خاص و خاص گوں ہمے سمبل ءَ و بلوچی فونٹ ءِ واسطہ بنائینگ بوتا۔ اے جوانیں رنگے اشرا ما استعمال کت کناں باقی کارانی واسطہ کہ اے رنگ ءَ ما وتی کیبورڈ ءَ سیٹ کت کناں و اے فونٹ ءِ انسٹال کنگ ءِ طریقہ آسان ایں۔ من وتی ڈسکرپشن ءَ، یوٹیوب ءِ ویڈیو ءِ جہلا ڈسکرپشن ءَ لنکے دیاں۔ اے لنک ءِ تہا کیبورڈ ہم مان بیتیں، پاک اردو انسٹالر والا، و باقی کیبورڈ ءِ علاوہ ایشی تہا ما لہتے فونٹ ایر کتا، اے فونٹ ہم شما بلوٹ استعمال کت کنے۔ بلوچی فونٹس فار بلوچی اینڈ اردو رائٹنگ۔ ایشانی تہا ہمے فونٹ کہ ما گپا آں، اے بلوچی اکیڈمی نستعلیق 0.3 ایں۔ اگاں فونٹ پیسرا چہ انسٹال نہ ایں، تو سمپل اشرا ما کناں ڈبل کلک، ڈبل کلک ءَ چہ فونٹ پچ بیتیں، ادا انسٹال آپشن استیں، انسٹال کنے، اے فونٹ وت روتیں فونٹسانی توکا انسٹال بی۔ انسٹال کہ بوت، ما اشرا ورڈ ءِ تہا ادا زرت کت کناں، استعمال کت کناں۔ کجام بھی فونٹ بہ بیت، ما ارا زرت کنیں۔ ایشی و جمیل نوری نستعلیق ءِ رائٹنگ ءِ توکا چوشیں خاصیں فرقے نیست ایں۔ تو ایشی ءَ بچارے، او ادا بیائے جمیل نوری نستعلیق ءَ خاص فرق نہیں، بلے ہمے لہتے سمبل کہ استاں، آہاں جوانتر رنگے ءَ استعمال کنگ بنت ایشی تہا۔ اے مئے فونٹ ءِ سیٹنگ ءِ یا بلوچی کیبورڈ ءِ سیٹنگ کنگ ءِ طریقہ ات کہ اے رنگ ءَ ما اشرا سیٹ کت کنیں۔